أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم التدريب الثاني second exercise تبادل السؤال والجواب مع زميلك. Exchange the question and the answer with your colleague. كما في المثال like in the example. المثال the example. طالب الأول أين خلعت ثوب الإحرام? Where did you take off the ihram clothes? طالب الثاني خلعته في الفندق. I took them off in the hotel. So the first student, Ayan Sheikh. Ayan Sheikh. Do you hear us? Terry. Yes, start. Okay, Ayan Sheikh, you are the first student. Yasini, أين خلعت؟ you are second. السلام عليكم. Walaikum salam. Start. أين خلعت ثوب الإحرام? Is it me or the other person? You are first. Terry, you are second. نعم، خلعته في الفندق. في الفندق. Okay. Next. Ayan. قميص. Yes, you need to ask her the question, where did you take off your shirt? I'm sorry, Ustadha. Today is my first class today, so I'm new. I don't know how you guys do the classes. Okay, did you learn Arabic before this? Yes, a little bit for beginners. Beginners, and this class is actually in the intermediate level, we can say. They have already studied for many months. Okay. Okay, so you can contact this number and ask for a beginner class. Do you see this number on the screen? Yeah. Yes, you can contact that number and ask for a Mm. elementary level class or beginner level class. I Okay. finished the beginner class. Okay. Okay. So if you can, Okay, shukran. you are welcome. Yasini, you are first. نعم You are second. نعم أوكي. خلعت القميص في الغرفة. You need to ask the question, Yasini. I'm the second or first. قميص أين خلعت أين القميص؟ خلعت القميص؟ नहीं. Terry answer. خلفتها في الغرفة. خلعته. قميص is masculine. خلعته في الغرفة. Sorry. خلفته في الغرفة. Next. أين خلعت الملابس؟ Now Terry is female. You need to say خلعتي. أوكي. أو يا أين خلعت الملابس؟ خلفته الشكة. في في الشكة. الشقة. Correct. في الشكة. أين خلعت أين خلعت الثوب؟ خلفته في البيت. أين خلعت الأصواب؟ خلفتها في الحمام. أين خلعت ملابس الرياضة؟ خلفته في في المدرسة. أين خلعت القمصان؟ خلفتها في
فندق. Okay, next student, Ayan, repeat whatever you hear. التدريب الثاني. Terry, التدريب الثاني. تبادل السؤال والجواب مع زميلك. تبادل والسؤال جواب مع زميلك والجواب مع زميلك كما في المثال. كما في المثال. المثال: المثال: أين خلعت ثوب الإحرام؟ أنت خلفت ثوب الإحرام. خلعته في الفندق. خلعته في الفندق. Yasini, you are first. Terry, you are second. التدريب. التدريب. التدريب: أين خلعت القميص؟ أين خلقت القميص؟ خلعته في الغرفة. خلعته في الغرفة. أين خلعت الملابس؟ أين خلقت الملابس؟ خلعتها في الشقة. خلعتها في الشقة. أين خلعت الثوب؟ أين خلقت الثوب؟ خلعته في البيت. خلعته في البيت. أين خلعت الأثواب؟ أين خلقت الأثواب؟ خلعتها في الحمام. خلعتها في الحمام. أين خلعت ملابس الرياضة؟ أين خلقت ملابس الرياضة؟ خلعتها في المدرسة. خلعتها في المدرسة. أين خلعت القمصان؟ أين خلقت القمصان؟ خلعتها في الفندق. خلعتها في الفندق. Anybody can answer. أنا لست طبيبا. أنا لست طبيبا. أنا طالب. أنا طالب. أنا لست طبيبا. أنا لست طبيبا. أنا طالب. أنا طالب. أنا لست طالبا. أنا لست طالبا. I am not a student. أنا لست طبيبا. أنا لست طبيبا. أنا لست طالبا. أنا لست طالبا. أنا لست طالبا. لدي كتاب أخضر. لدينا كتاب أخضر. أنا لست طبيبا. أنا لست طبيبا. I am not a doctor. أنا لست طبيبا. لدي كتاب أخضر. لدي كتاب أخضر. لدي كتاب أخضر. لدي كتاب أخضر. تيري. أنا طالب. I'm a boy.
No, I'm a student too. أنا طالب. لدي كتاب أصفر. لدي كتاب أخضر. أصفر. لدي كتاب أصفر. أخضر. لدي كتاب أخضر. 4. I have a green book. لدي كتاب أخضر. لدي كتاب أصفر. لدي كتاب أصفر. The first one. لدي كتاب أصفر. أنا لست طالبا. I am not a student. أنا لست طالبا. أنا طالب. أنا طالب. I'm a student. The last one. أنا طالب. لدي كتاب أصفر. لدي كتاب أصفر. The last one, I have a yellow book. لدي كتاب أصفر. لدي كتاب أصفر. I have a green book. أخضر. The first one. لدي كتاب أخضر. لدي كتاب أصفر. The third. 3. لدي كتاب أصفر. أنا لست طالبا. I am not a student. The last one. أنا لست طالبا. We'll stop here and next time inshallah we'll continue, okay? Okay. جزاك الله خير. وإياكم. جزاك الله خير.